لی پارێزگەها دوهوکێ ji ber hejariya welatiyan û giraniya erd û xaniya û bargiraniya kirêdariyê bi ser welatiyan de zêdegavî bi ser erdên hikûmî de hatiye kirin û bi rengekê neyasayî û neendazî xanî hatîne avakirin û ji ber xerabiya avakirinê metirsî lê ser jiyana wan heye û daxwaza tapokirinê dikin da ku bikarin xaniyên xwe bi rengekê endazeyî çê. Xwedê netapokirîne. Hemî salê bênemelê tapokirin û nizam wextê întîxaba divê ev jî nebe û careka dî ثول نبا و نوتو شاشة ولا ما أواكرينا حتى نوكها صار الدجور احتمال السجور عم نقول لنا صابونة هو جاكو الدرية نبا جاكو دويلون كنبا وما جرى زحمتها عندك بالك غرفاك هاي عندك دو غرفات هاي نشن بخب كراسي غرفة عيلون يبوشة خدان طلبنا نشن بخوز دعوة كان وانا كان هلنا بخود شكينو أم حس كيف خود شكينو هلن أبا قطعة حتى نبيك أنا باقي أنا شو نشيكه. دیواره هواکی مزانی. ما عریضه نقله که دیواره میکردی ما عریضه دای تاتنیا به جای دی نه لام چیکین نبه. و حمام وایدی نتاسیس صعبی نگیره دایه من چیکین. من بدم باید تو را کن من کم باید تو را کن خود چیکین دو تاسیسی گیره دای. لی دیوگوتنا برپرس راگهاندنا باجروانیا دهوکی پتری 6000 خانین زیدگاوی هنو. هند هاتینا تابوکرن و هند جیماینو اوین بری سالا 2000 هاتینا آواکرن لدیف ریکار و رنماین باجروانی مافی تابویه هیا. هلبت دیاردا زدگاویا یا بربلا بالکردستان همیه ما وکو باجروانی دهوکی جی او آرشیا هی لی باجروانی بردام کارت ریب برنا معاملت تمار کرنا عرض زدگاوی ریبت بتن بمرجع کی او جه کوتی تطابقین دیف نقشه بنیاتی باجر دهوکی بید که نکفته برجادا یان پروژه یان جی قطاب خانه بید یان هر جه کی دیگه خدمت گذاری جبه هنده نوکه او کریارا تطابقینه یا بردام باجروانی دهوکی و الجوري ياسا جمال بينش انجمن وزيان 2002 تن طابقين او خاين اويد بي 2000 هاتن اباكيرن وان بيجني برابتكو 120 دينار هي ورقه 120 دينار به هي هبونا خانین زیدگاوی جبلی دیمانه که کرێت و نەشارستانی دایە باژێڕی و ماترسی لەسەر خێزان و زاروکێن وان ژی هەیە لێ ژبەرک و نەتاپۆکرینە نەشیاینە چ گۆڕینان تێدا بکەن و شارەزاژی دەبێژن هەبوونە vê دیاردێ هوکارێ نەبوونە پلانێکا درستە بوو بەڵافکردنە عەردوخانی و شوقەیەن ئاکەنجیبوونێ بەسەر وڵاتیاندا. کاروان سادق گەلێ کوردستان دهوک.